لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد قبر جنت تھا قبر جنت باغ بنائی جنت کی کیاری بنائی صبح قیامت تک قبر تک رحمت کی بارش بچے جاری رکھنے کی توفیق عطا استقامت الدین عطا یا اللہ یا رحمان یا رحیم یا اللہ یا عز یا غفار اللهم اغفره وارحمه وادخله في الجنة بغير حساب اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم